پردیس تے پندھ کروائے غربت۔ پردیس تے پندھ کروائے غربت۔ تے ہک مہینہ ہم کل پنݨے ہن۔ واہ واہ۔ ہک مہینہ ہم کل پنݨے ہن، لڄپال دی جا ودے پندے ہن۔ واہ واہ۔ کوئی سر منوا ودا پندا ہا، کوئی نال نگاہ ودے پندے ہن۔ کوئی ݙسکیاں گھن گھن او پندا ہا، کوئی جھݨ جھݨ ساہ ودے پندے ہن۔ ہوں جا دا شوکت کیا پچھدیں، اتھ ملک دے شاہ ودے پندے ہن۔ کہ میکوں ݙکھ توں مول نہ ݙکھ ݙیویں۔ سئیں۔ اے عارف صابری اور اپݨے پتر دے نال ٻہہ تے جیڑھا نے تہاکوں اپݨا رنگ ݙکھلیندے ٻیٹھن۔ اے شان حسین، اے شان تاں عارف آپت اے ݙوہیں پیو پتر ہن، متاں آکھو نانی بھݨیجا نے آپت۔ نانی بھݨیجا۔ جو چبل ڳالھ کہ میکوں ݙکھ توں مول نہ ݙکھ ݙیویں، وے ݙکھ ݙکھ ݙیویں پر ݙکھ ہووے۔ ہاں۔ وے ݙکھ جے تئیں رہے توں یاد رہویں، وے کوئی سکھ نہ میتھوں ݙکھ کھووے۔ کہ ݙکھ جے تئیں رہے، ݙکھ ݙکھدا رہے، وے خود ݙکھ کوں ݙیکھ تے ݙکھ رووے۔ ݙکھ سانول او بیدار ݙیویں، وے نہ میں سوواں نہ ݙکھ سووے۔ تے کݙی گھر توں دور نہ ڳئے ہاسے۔ پردیسیاں واسطے سئیں ساݙا ݙوہڑا۔ کہ کݙی گھر توں دور نہ ڳئے ہاسے تے پردیس دے پندھ کروائے غربت۔ ساݙے نرم نفیس جے ہتھیں توں کئی باری بار چوائے غربت۔ کݙی اکھ توں ہنج نہ رکدی ہئی، ہݨ غم دے نیر وہائے غربت۔ بس عارف او پردیس دے وچ ودے آہدوں رو رو ہائے غربت۔ کہ پچھ حال نہ سینگی ٻیلے دا۔ واہ واہ۔ کہ پچھ حال نہ سینگی او ٻیلے دا، وے ساݙے رانجھݨ ڳئے، ساݙے ٻیلے ڳئے۔ کہ ساݙا تخت ڳیا، ساݙا بخت ڳیا، وے سب سینگیاں دے او ریلے ڳئے۔ تے ساݙے جاڳے ڳئے، ساݙیاں جھمراں ڳیاں، وے سب خوشیاں دے او میلے ڳئے۔ وے غمگین ساݙے کھل ہاسے دی، وے او موسم ڳئی او ویلے ڳئے۔ سئیں، سارے دوستیں دی خاطر جتنے وی ٻیٹھن تے انہاں دی نذر میں ݙوہڑا کریساں، ذرا توجہ کریسو۔ او ندیم بھائی ساݙے فرمائش کیتے نے، اگر ݙینہہ دا وی انہیں دی فرمائش ہے دوبارہ کہ اڄ سݨدا نہیں او ڳالھ ساݙی۔ کیا بات ہے۔ اڄ سݨدا نہیں او ڳالھ ساݙی، اوکوں دشمن کوئی بھڑکا ڳیا اے۔ واہ واہ۔ کروں ڳالھ اساں منہ پھیر ویندے، کوئی سبق اینجھا پکوا ڳیا اے۔ ساݙے پیار دا دشمن کافر ایں تھی ڳئے، دل کعبہ یار ہلا ڳیا اے۔ غمساز ہا سانجھا مال ساݙا، کل او وی یار پھلا ڳیا اے۔ وفا دا ذکر بھل ونڄے۔ امان اللہ ارشد صاحب دی سئیں غزل۔ کیا بات ہے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں میکوں جݙاں، میں مر پواں میکوں جݙاں، تیݙا خیال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں کیا کراں میݙا بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ جیکر صنم کوں بھل ونڄاں، جیکر صنم کوں بھل ونڄاں، خدا وی نال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ جیکر صنم کوں بھل ونڄاں، جیکر صنم کوں بھل ونڄاں، خدا وی نال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ ایوب بھائی، ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ کتھائیں رکھ تے شے جیویں، کتھائیں رکھ تے شے جیویں، معصوم ٻال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ کہ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں۔ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں۔ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں، اوکوں سوال بھل ونڄے، اوکوں سوال بھل ونڄے، میکوں جواب بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ولا کیا سئیں؟ کہ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ کہ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ خدا کرے کہ اڄ اوکوں، خدا کرے کہ اڄ اوکوں، ولا نہ ڳالھ بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ول ایں وی ہے فیضو بھائی، جی۔ ول ایں وی ہے کہ میں ہوکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ میں ہوکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ میں ہوکوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ جیکر بھلݨ تے آ ونڄے۔ جیکر بھلݨ تے آ ونڄے۔ جیکر بھلݨ تے آ ونڄے۔ تاں سال سال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ مقطع ہے سئیں امان اللہ ارشد صاحب دا بڑا پیارا، کہ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ اے دنیا وݙی مٹھی شے ہے سئیں۔ ہاں۔ کہ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ اجل کوں شالا ارشدا، اجل کوں شالا ارشدا، اے ساݙی ڳالھ بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں میکوں جݙاں، میں مر پواں میکوں جݙاں، میں مر پواں میکوں جݙاں، تیݙا خیال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے، وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ٻہوں شکریہ۔